ڏيکار نه ڪٿي آ؟ چوي ٿو ڏسڻ ۾ نٿو اچي پر آهي. هوا نظر نٿي اچي پر محسوس ڪبي آ. وڻ جي پاڙ نظر نٿي اچي پر محسوس ڪبي آ ته وڻ جي بيٺو آ ته پاڙ آهي. او مٺا! الله آهي تڏهن جهان هلي ٿو. سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. مان هيئن مس جي ڪپڙي هاريان هيئن ٽيبل تي مس جي ڪپڙي هاريم ان ۾ سنڌ جو نقشو ٺهي پيو. هي دادو ضلعو، هي ڄامشورو ضلعو، هي ڪراچي ضلعو، هي ڏهرڪي، هي گهوٽڪي. توهان چوندو سائين چريو ٿيو آهين ڇا؟ هيئن پاڻهي هارجي ويو ۽ پاڻهي نقشو سنڌ جو ٺهي ويو هليو. نقشي ٺاهڻ جي لاء آرڪيٽيڪٽ کپي جيڪو نقشو ٺاهي. او مٺا، هي چئي ٿو جهان پاڻهي ٺهي ويو. اڙي سنڌ جو نقشو پاڻهي نٿو ٺهي، جهان پاڻهي ٺهي ويو هليو. سبحان الله سبحان الله. جهان پاڻهي ٿو هلي پيو. هڪڙي موٽر سائيڪل هلائڻ واري کان سوا نٿي هلي، ٻيڙي ملاح کان سوا نٿي هلي، بس ڊرائيور کان سوا نٿي هلي، جهاز ڪپتان کان سوا نٿو هلي ته هي جهان هلائڻ واري کان سوا پاڻهي ٿو هلي پيو. دماغ ٿيو خراب ٿيو اٿئي، ماڻهن کي خراب نه ڪر، توکي اعتراض آهي ڏي اچ قرآن حديث مان جواب ڏيانء. واھ سبحان الله سبحان الله ماڻهن کي منجهاء نه، ماڻهن کي گمراهه نه ڪر، الله آهي، چئو رسول الله آهي، منهنجو سهڻو حيات النبي آهي. سبحان الله سبحان الله بيشڪ. ها. هن ڪائنات جو النجم، اصل، جڙ، پاڙ، بنياد مديني وارو سائين. سبحان الله سبحان الله. مولوي تون ته اٿي. هي مولوي جيرو آ مئل آ؟ سچي سچي ٻڌايو. هن ۾ هڪڙي شيء آ جيڪا هن کي بيهاريو اٿس. اها روح. ڇا هن ۾ روح آ؟ جي روح نڪري وڃي نه، اکيون ساڳيون پر ڏسنديون نه، ڪن ساڳا پر ٻڌندا نه، پير ساڳا پر هلندا نه، نڪ ساڳو سنگهندو نه، زبان ساڳي ڳالهائيندي نه، روح نڪري ويو. پٽ ڳالهه سمجهو ٿا نه؟ روح آهي ته جهان هلي ٿو. جسم جو نظام روح سان آهي. هيء ڪائنات جيڪا آهي، ان ڪائنات جو خالق الله آ، ڪائنات جو روح مديني وارو سائين آ. پٽ! جيڪڏهن اڄ به جهان هلي ٿو نه پيو ته مڃڻو پوندو مديني وارو اڄ به حيات النبي زنده موجود آهي. سبحان الله بيشڪ بيشڪ سبحان الله سبحان الله. پٽ! جيڏي مهل حضور معراج تي ويا نه، معراج تي منهنجا سهڻا حبيب ويا نه، مون ڏي توجه ڪيو. ڪائنات جو روح مديني وارو سائين. جيڏي مهل روح نڪري مڪان کان لا مڪان تي ويو ته جسم مردو ٿي ويو، ٺپ ٿي ويو، هوا جو هلڻ بند ٿي ويو، وڻ جو لڏڻ بند ٿي ويو، رات جو ڏينهن جو مٽجڻ بند ٿي ويو. سج جي گهڙيال مان سيل ڪڍي ڇڏجي نه ته اهو گهڙيال اتي جو اتي بيهي ويندو. سمجهو ٿا نه؟ جيڏي مهل حضور ويا مڪان کان لامڪان تي روح نڪتو ته جسم ٺپ ٿي ويو. پوء حضور جن ڪيترو زمانو ويا يا خدا ڄاڻي يا مصطفيٰ ڄاڻي. اسان کي ته عالمن ٻڌايو آهي 18 سال، پر اهي 18 سال هي نه جيڪي اسان ڳڻيندا آهيون. اسان جو هڪڙو ڏينهن آهي سج اڀرڻ سج لهڻ سان، اهو آهي هڪڙو ڏينهن. پر هن جيڪو سولر سسٽم آ، اسان جو نظام شمسي آ، ان ۾ آ سج جي اڀرڻ لهڻ سان ڏينهن رات ٿين ٿا، سج جي لهڻ اڀرڻ سان، پر هن سج نظام شمسي کان مٿي وڃو نه ٻيون به گليڪسيون آهن، آسمان جي درميان هزارين ڪروڙين گليڪسيون آهن اسان جي هن نظام شمسي جهڙيون، اتي نه هي سج آ، نه هي رات آ، نه هي ڏينهن آ. سبحان الله. پهرين آسمان تي نه هي سج آ نه هي ڏينهن آ نه هي رات جو بدلجڻ آ. مٺا پوء اهي جيڪي ڳاڻاٽي جا ڏينهن هتئون وارا نه. مٿيان جيڪي نظام شمسي کان مٿي جيڪو نظام آ نه، اهو هڪڙو ڏينهن خبر اٿو ڪيڏو وڏو آ؟ قرآن فرمائي ٿو، في يوم ڪان مقداره خمسين الف سنه، اهو هڪڙو ڏينهن 50,000 سال جي برابر آ. سبحان الله. اهو هڪڙو ڏينهن ان کي نوري ڏينهن سڏبو آ. ڇا سڏبو آ؟ نوري ڏينهن. اهو نوري ڏينهن هڪڙو ڏينهن 50,000 سال کان مٿي آ. هو ويٺا پوء اهي 18 سال هتئون وارا نه اتئون وارا. اتئون وارو نظام ئي جدا آهي. جي اتئون وارو هڪڙو ڏينهن 50,000 سال جو آ ته 18 سالن جا گهڻو ٿيو. نه ڪلڪيوليٽر تو وارو ڪم ڪندو نه ڪمپيوٽر تو وارو ڪم ڪندو. يا خدا ڄاڻي يا مصطفيٰ ڄاڻي ڪيترو وقت ويا ڪيترو معراج ماڻيون وري جيڏي مهل موٽيا نه واپس آيا روح موٽي آيو ته وڻ جو وڻ جي ٽاري چرڻ لڳي وضوء جو پاڻي وهڻ لڳو بستر گرم هيو حضور جن آيا ته در جو ڪڙو اڃا لڏيو پي. سبحان الله. 18 سال ڀلا هتئون وارا کڻي ليکيون يا هوڏهون وارا نوري سال ليکيون ته ڪيڏو زمانو گذريو، موٽي آيا ته ڪڙو لڏي پيو. ڇو ته جتون نظام بند ٿيو هو نه، حضور آيا اتون وري نظام چالو ٿي ويو. روح آيو. روح آيو جسم چرپر شروع ڪئي. او مٺا انهي طرح سان هي ڪائنات اڄ به هلي ٿي پئي ته مڃڻو پوندو مديني وارو اڄ به حيات النبي آ. چئو مديني وارو منهنجو سهڻو حبيب اڄ به حيات النبي آ. او مٺا حضور جن جي صدقي هي جهان هلي ٿو پيو ان جي ڪري حضور جن هن جهان جو روح آهن، اصل آهن، جڙ آهن، بنياد آهن. رب فرمايو، والنجم، محبوب نجم جو قسم آ ڇو ته تون ئي ته اهو اصل آهين. سبحان الله. جيڏي مهل پهرين آسمان کان مٿي ويا، ٻيو آسمان، ٽيون، چوٿون، پنجون، ڇهون، ستون، هر جاء تان جتان حضور گذرن پيا، رب فرمائي پيو، والنجم اذا هوا، قسم آ تاري جو جنهن جتان به اڀريو پي، جتان به گذريو پي. جيڏي مهل سهڻا حبيب مسجد اقصيٰ کان آيا، نبين ديدار ڪيا، جيڏي نبين پٺيان نماز پڙهي، جيڏي مهل ستن آسمانن کان مٿي ويا، ٻير جو وڻ آ، جنهن کي سدرا سڏبو آ، سدرا، ان جا پن اٺ جي ڪن وانگر آهن، ان جو ميوو مٽڪي وانگر آ، ان جو هڪڙو پن ايڏو وڏو آ، هيئن پن کولجي نه، هي سڄي دنيا ڍڪجي وڃي. هڪڙو پن ايڏو وڏو آ، اهو وڻ ڪيڏو وڏو هوندو. جيڏي مهل ان وڻ وٽ، سدرا وٽ حضور آيا، رب فرمايو ته اي جبريل! ستن ئي آسمانن جي ملائڪن ۾ اعلان ڪر، هڙئي سدرا تي گڏ ٿين، منهنجو حبيب ٿو اچي. اڄ سڀني ملائڪن کي امامت ڪري مديني وارو نماز پڙهائيندو. سبحان الله. اي دنيا وارو! منهنجو محبوب رڳي بشرن جو سردار ناهي پر نوري ملائڪن جو سردار به مديني وارو سائين آ. سبحان الله. جيڏي مهل ستن ئي آسمانن جا ملائڪ صفون ڪري بيٺا، مديني وارو سائين مصلي امامت تي بيٺو. سبحان الله. جبريل پٺيان، ميڪائيل پٺيان، اسرافيل، عزرائيل، دردائيل، هڙئي ملائڪ صفن ۾، ڪروبي، قدوسي فرشتا صفن ۾، مديني وارو سائين امامت جي مصلي تي، جيڏي مهل هڙني نوري ملائڪن جو امام ٿي بيٺو، رب فرمايو، والنجم اذا هوا.